السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ پر طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر، جہاں بیل آئیکن نہیں دبایا، بیل آئیکن دبا گھنسن۔ تساں آہدے پئے ہو یار، کیدا شور ہے بھئی، کیڑھی چیز ہے؟ اے شور ہے سئیں گݙی دی، زمیناں تہاکوں جیویں پتہ ہݨ اے تھیاں پئین، ہݨ موسم کافی سارے چینج تھی، کیونکہ گھاہ جواری وغیرہ ختم تھی چکے ہن، پھپوڑے انہیں دے کافی سارے، ݙو ترے پھپوڑے کھوائی کھڑے ہن، کوئی تل ہن، کوئی تلیں آلیاں زمیناں ہن، او تل وغیرہ کپی چکے ہن۔ تے ہݨ اتھاں رہیندے پئے ہیں گھاہ آلی مکئی، تہاکوں ڄل کے ݙکھینے ہیں تہاکوں۔ تے اڄ دا وی مزیدار ولاگ تھیوݨا ہے، تے جڑے رہو، جتھاں جتھاں جڑسوں زبردست ولاگ ہوسی، پورا ولاگ ݙٹھا کرو۔ ایں سائیڈ تے تہاکوں ݙکھاواں، ہݨ گݙی تے، اساں گݙی دے نال آ ڳئے ہیں، ݙیہدے پئے اے ہل وغیرہ ماما وہیندا ودے۔ اے ݙیکھو پکھی پچھوں ودن تے، ماشاءاللہ اڄ موسم ہی بہت خوبصورت بݨیا کھڑے۔ چیک کرو تساں، ماشاءاللہ۔ اے مطلب کنال کنال جیویں بچی پئی ہے نا، مطلب اساں کہ چلو اے گھاہ کیویں مکسن، جانور وغیرہ ایویں یار ول کافی سارا ایہو تھی ویندے۔ اے روٹی وغیرہ ویندے پئے ہیں، روٹی وغیرہ۔ جی ہاں، اے ݙے تلا وغیرہ یکا کچریج ویندے، اوں سائیڈ تے یکا مریج چکے۔ ایں سائیڈ تے مامے ہونی مریندے پئین۔ ماشاءاللہ، ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو، اے سئیں مامے ہونی ایں سائیڈ تے چھکی آندے گݙی کوں ہک دفعہ۔ اے گݙی دی آواز۔ اے بھی روٹی۔ اے کیونکہ ماما اپݨے پاسے فی الحال وہیندا ودے، کیونکہ اساں حالی اپݨے پاسے کائنی کیتے، کیونکہ ساݙی حالی جوار وغیرہ ایں سائیڈ تے ݙیہدے وگھے جوار کھڑی ہے۔ جی ہاں۔ تے مزید ساݙے تھیں جوار وغیرہ کھوا گھنسوں، ولا اساں وی کوئی گھاہ وغیرہ، برسین وغیرہ چھڑیسوں۔ جی ہاں، کیونکہ انہیں دی زمین ادھر او کوئی سکی پئی ہئی وے۔ انہیں آکھیا اساں بھی چھڈ ݙیوں، چلو گھاہ وغیرہ ہݨ کائنا آئی۔ اساں آکھیا ٹھیک ہے، چھڈ ݙیو۔ چھوہر سئیں سٹائل دی ہے، کوئی اپݨی تصویراں وغیرہ چھکیندے پئین، اڄ تہاکوں میں ݙکھاواں۔ اے ایں سائیڈ تے او ودن پئے۔ او ہک ہتھ ٻدھ کے نا، ایݙی ایں، ایݙی ایں، ایݙی ایں، کوئی کہیں طرح میں ایہو کریندا کھڑا جو ہاں، اے ماما بݨے جا۔ ایہاں اے ٻیٹھن وے۔ اے کیڑھے سٹائل دے تصویراں چھکیندے پئے ہاوے؟ اے میں کیا وا، ہک منٹ ٹوپی ݙے۔ ٹک ٹاک بݨیندے پئے ہاوے، چا بݨیندے پئے ہاوے؟ ݙکھا لیں تصویر کیویں اے کیتی۔ کیا نہیں حال ہے؟ اچھا، اچھا، ویسے سنیپ چیٹ تے۔ چلو، چلو، بݨاؤ۔ ایݙے سئیں نانے پئے ہݨ ایہو پڑھ تے ٻیٹھن، تہاکوں ݙکھینے ہیں۔ اتھاں مطلب اپݨے پراݨے ویلے دے جیویں اتھاں جانور وغیرہ چریندے ہن، تے او پڑھدے ٻیٹھن، تہاکوں ݙکھینے ہیں، سݨینے ہیں تہاکوں، چا آہدے ٻیٹھن۔ آل رسول دی وچا ویلیا۔ اے ݙیہدے پئے نانے پئے پڑھدے ٻیٹھن۔ تے ہݨ آہدے پئین سئیں، اساں ول آہدن، آہدے ہیں، آہدے ہیں۔ اے جیکا کائیو۔ نہ، نہ، صحیح ہے۔ بس اے اتنی واہیاتی نہیں۔ جی، جی ہاں۔ اے سارے نبی دے کلمہ، سݨو۔ رسول دا کلمہ، نبی حضور دا کلمہ، پیر حضور دا کلمہ۔ صحیح ہے، صحیح بات ہے۔ کلمہ نہیں کیا نبی کریم دا۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ اے یہ کلمہ ہے۔ جی، جی ہاں۔ پڑھدے پئے، جتھاں ویندے پئے۔ جی، جی ہاں۔ وہی ہے پیان جی۔ جی، جی ہاں۔ مذاق ہو جائے بھائی۔ نہ، نہ۔ میݙا پیر آیا، میݙا نام آیا، میݙا سوہݨا نیم آیا، کلمہ قرآن جا سوہݨا اللہ آیا، نام محمد علی آیا اے، میݙا پیر آیا اے۔ پیر جا کلمہ حضور والا، نام تیرا دور، میݙا نام آیا۔ اے نا، ہاں، ہاں۔ اے جیڑھے نا، اے ݙٹھا وی؟ ہاں، ہاں۔ اے جیڑھے نال کھڑے کوئی نہیں او کر سڳدا۔ میں تے کوں آہدا پیاں۔ ہاں، ہاں۔ اے جیڑھا پڑھیا ہے قرآن پاک ہے۔ ہاں، ہاں۔ میں تاں ایویں ڄٹ ہوندا۔ ہاں، ڄٹ۔ میں ڄٹ بندہ۔ ہاں، ہاں۔ پڑھے ہوئے جیڑھے ہن، او ایہو کریندے۔ صحیح ہے۔ جی، جی ہاں۔ اے تے نہیں کہ میں ہݨ اے ڳالھ ہے۔ ہݨ میں جیڑھے سائیں کر کھڑ کے توں کائنا آویں۔ اچھا۔ میں انہیں کوں جوڑی تے سارا وجوہات۔ اے میں آکھے۔ جی، جی۔ اے 9 کنال ہے۔ جی ہاں۔ 9 کنال کوں ایہو کر۔ اچھا۔ میں تو کوں ایہو کرنا، حضور پاک، نبی پاک، محمد مصطفیٰ، ہاں۔ ہݨ حضور۔ جی، جی ہاں۔ نبی ہے۔ جی، جی ہاں۔ یا رسول اللہ، محمد رسول اللہ۔ جی، جی ہاں۔ ول آکھے، اچھا، ایہو کرنے۔ ول چھٹینے ہیں۔ اچھا، چھٹ ݙتی نا؟ ول چھٹینے وے۔ چھٹ ݙتی نے ہݨ۔ ہاں؟ ہݨ چھٹی پئی ہے۔ ہاں، او ڳالھ صحیح ہے۔ ہاں۔ اے سوہݨے دا ناں ہے میرے کریم دا۔ جی، جی، ہاں۔ مذاق ہو جائے، نام ہے۔ صحیح ہے۔ صحیح ہے۔ صحیح ہے، صحیح ہے، میں صحیح آہدا پیاں۔ ہاں۔ صحیح ہے۔ اے ہووے بندہ، الا چنڳا ہووے، الا۔ نبی دا، اے وجہ کلمے دا ہی ہووے۔ جی، ہاں۔ حضور دا کلمہ، حضور دا کلمہ۔ نبی دا۔ ہاں۔ نبی ہے جیڑھا، اے نہ ایہو کریسن۔ صحیح ہے۔ میں ایہو نہیں ماری ٻیڑا۔ کو۔ مسیت تھیں آ ڳئے ہیں۔ ماشاءاللہ، اوندی بڑی یار ہمت ہے۔ نبیاں دا ناں گھندا ٻیٹھا ہئی اور نعت وغیرہ پڑھدا ٻیٹھا ہئی۔ اور ماشاءاللہ یار، بڑی ہے اوندی، میں منینے ہیں سئیں۔ تے باقی یار، او آہدے پئے ذرے اوندی زبان اڑکدی ہے۔ اور بھئی اساں بھئی جیڑھے جانور وغیرہ اپݨے دور کوں جیڑھے چھیڑ ویندے ہاسے، اوں ویلے اتھاں ہݨ تاں ٻدھیندے ہن بندرو سندرو تے، اوں ویلے بھئی چھٹے ودے رہندے ہن۔ بھئی اساں جیڑھے ہݨ چھیڑ تے ویندے ہاسے، بھئی اساں ایہے نعت وغیرہ پڑھدے ہاسے ودے۔ ٻئے ساکوں ابے بھئی انہاں دے کیڑھے وݙکے ہن، ساݙے کیڑھے وݙکے۔ بھئی او آہدے ہن بھئی تساں چا آہدے ودے وے، ایویں ایہے کریندے ودے وے۔ اپݨے دور کوں ایہو ہن او۔ ہݨ تاں ماشاءاللہ کہیں دا کھاݨ۔ اے ساکوں انہیں چیزیں تے ایہو رکھݨا چاہیدا ہے۔ نبیاں دا ناں گھندا ٻیٹھے، سارے نبیاں دا ناں گھندا ٻیٹھا ہے، ماشاءاللہ۔ مارکا ایں ٹائم ویندے پئے بولیال تے، جو ہیں گپ شپ لینے ہیں انہاں نال، مارکے نال ودے ہوسن، کݙیں دے بعد ڳئے ٹائم سے، تے اتنے جل کے ملدے ہیں انہیں کوں توڑ پہنچ کر، جیڑھے مشتاق ہوندے جیڑھے تے پہلے جلسوں، ولا جلسوں، کہیں ٻئے پاسے اتھاں گپ شپ لیسوں۔ مارکا آ ڳئے ہیں سئیں، مارکا سارے ٻیٹھن تے تھیں کر۔ تے آؤ جلدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ سئیں مجید صاحب۔ ٹھیک ہے۔ آؤ سئیں۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اتے، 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 اتے۔ اے تائیں اتے، اللہ بھائی، کہیں شرمندہ کیا ہے؟ آؤ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ سئیں۔ ہیں؟ کیندی ٹینشن ہے، وال کیر ڳئے، پچھ ایندے کولوں۔ کراچی ڳیا سے۔ کراچی جے ولا پنجاب آئے ہیں۔ ولا کوئی سیلاب دے کوئی ڳئے ہیں اُݙے کوئی بچاوݨ واسطے۔ اوں سائیڈ تے، ٻیٹ آلی سائیڈ۔ بچاوݨ کیتے یا سیلاب بچاوݨ ڳیا؟ نہ، نہ، ٻیٹ آلی سائیڈ تے کوئی بھی بندوبست کروں کہ یہ کڑھائے وغیرہ تے اور اوپر ہو، نظام وغیرہ۔ ݙے آئے ہیں، ٻیا ہݨ چیک کروں۔ ٻیا۔ نہ، نہ، ٻیڑیاں نہیں، ہݨ کوئی جھوٹ، ہیں؟ جھوٹ نہیں بولنا چاہیے۔